كتافي ما ده هود قلق السعي إلى المكانة بشي ما نشوت بشي زكاة وري بالله لا بني بالله بشي شيخ جا بني بالله من شرب بشي هزوا صدق إذا بشي قلق بشي تنشن إيه إبر بابوتي إني لكن فكرة البابوتي إذا خطأ خده يعني بشي مهم كان فكرة عليها خده هنوجو مجتمعي كوميونيتي زوديره بطل ديكونه فانيل بطل كسر بطل مراس ديه خودی یانور کی مدیلت دو هنو مجتمعی ترشون دور بوزی هاتیان خود هنو که مجتمعی بطل المرا دیکنه راستا فلا دیده اینر کی مدیله خودی اینر کی مد باریزه یوره راستا تو فورزه بگوی منشر اهتمام زوریا منشر این تو زوریا این تلاش گرا زوریا کت هورهن خلی خاطیان هر کمیونیتی زیانر اهتمام دیو یانر کی مد بریبو هر بالا منشر زوریوره اهتمام دیله indila boni balla itar ihtiram goron indila banay balla fuzen dore beggino dode yanor kimot dibo yanor kimot ulile motor beggino dode fon dore bala banay balla beggini bala buni balla kushur koribo যদি ওরা লেডার ফেডার মানুষের যদি ওরে কিমত দিত ধরে লেডার ফেডার কথা বিয়াদ বেহায়া বেশরম সুর ডাহাত ইন্দিল্লা মুনাফেক হদুন ওয়াজা লয়রে ইনসারা যদি ওরা কিমত দিত ধরে ইতারা কিমত বাড়ি যাব কি في المقابل بلا منشر قيمة فريزة بقول تين لما كانوا بو وترى ده قيمة بريبو إنسان تو كان طبيعة أصلا هم ها تقليد جروا بيش جيكا إكا وعينه تكانوا زوريا طيب زين ولير بجلي المجتمع هيك كذا بقول بهاري كذا بقول تي تو لهرتو خوشيارو سافري بو أرا هاركي مدير هار مدير يعني حتى شندور بوزافري بو أرا بيشيس أرا تو لوكساني يود أرا أوري ضرر لامد ده للأسف بما كسبت أيديكم هيديو إن الله بما كسبت أيديكم هيدي إن لور أهرا ديري نركيمت أهرا بطور منشي ديري كيمت وقا هرف منوش مباشر إتر دهم نگره كنگره إتر فواتي هر هدون فكادي إتر دهم گره نفرد دي إتره تال دي بولي در فوز نفرد هر فوات هر تال در إتر دهم زي گره إتر زي تال در زي تولا در إتره ইতার দাম করে ইতার ফোনে দাম করে তো ইন যেতেন কি আর বুঝে যাই মই সিবি যাই মই ইনর ইন গলতেন হইরা আর ইনর কি মনুদি বিনি কেন চাইও ইনার ফাশ নগরিম অনগান ফুরা যাবে অনগান বুঝে বুঝে মুস্তামাত